چرا غم خری از بهر مردن؟ آنانی که غم خوردن نمردن. برو از کنج قبرستان گذر کن، ببین که مردگان با خود چه بردن. از حکومتداران سوال دارم که قذافی و صدام حسین، لنین و استالین گیتر کجا شدن؟ قصرها ساخته بودن، هیکل‌های خود ساختن، شعرهای ایجاد میکردن برای لنین، کجا شدن؟ شعرها مجبور میکردن که اذیت کنی، اذیت کردی، کجا شدن شعرهاشون؟ خداشون کجا شدن؟ تا امروز از حکومت تاجیکستان کار نگرفته بودیم، کار هم نداشتیم، هرچی بود بود، تا اینکه بالای برادر ما عزت امان مصیبت نآورد. از حکومتداران طلب داریم که برادر ما را عزت امان را آزاد کنند هر چه زودتر و بر اون برادر ما ظلم نکنند. طعنه بر من مزن بر آن صورت زشت، ای توی از فضیلت انصاف. تن بود چون غلاف، جان شمشیر، کار شمشیر میکنند نه غلاف. هرچند که بالای درختها و تنهای درختها لباس اطلس میپوشیدند، فرزندان اون برادرانی که در مهاجرت کار میکنند برای پیشواز گرفتن خود و برای معرکه های خود مجبورند میبرند. از شما قهرمان نمیشود. قهرمان اون مردی هست که در مصیبت ملت هست، مثل عزت امان. آزادی به برادر ما عزت امان و هر چیز زودتر خواهش میکنیم که عزت امان در آزادی باشد. آزادی به برادر ما عزت امان. سلام علیکم و رحمت الله و برکاته. امیدوارم که همگی تان ساعت خوب هستید هموطنان عزیز. و من گفتنی هستم که درباره قضیه عزت امانوف برادر ما و شما از برادرها خواهش میکنیم از حکومتدارای عزیز که عزت امانوف را آزاد نمایید. عزت امانوف گناهی ندارد، بدون شبهه گفتن میتوانم همچون یک مهاجر و این خدمت های عزت امانوف بر این مردم مظلوم غریب تاجیک در این مدت کرانتین هم گویم می شود چگونه خدمت های بشردوستانه خود را رساندن و چی در مرگ و مرده مردم هم بودند. به همون خاطر من شخصا عزت امانوف را نمیشناسم و ندیدم باری هم، لیکن خدمت اون رو من دیدم. باور کن در 1000 سالگی خدا اگر عمر ما رو دراز کنه او خدمت من شخصا به ملتم کردن نمیتونم. خواهش میکنم از حکومتدارا بار دیگر به خاطر خدمت به ملت و مردم خود جان خود را در خطر گذاشته است. خواهش میکنیم آزاد کرده شود عزت امانوف. باقی در پناه خدا تنصیحت و سلامت باشید. سلام علیکم به همه مردم تاجیکستان. من یک شهروند جمهوری تاجیکستان از حکومت تاجیکستان خواهش میکنم که عزت امان برادر ما را آزاد کنید. عزت امان یک مردی بود که در بین مردم مهاجر، مردم کمبغل مهاجر محافظت میکرد. امروز که اگر عزت امان را ترمه کنید دانسته باشید که فردا مردم مهاجر حالش در این روز بدتر می شود. السلام علیکم و رحمت الله. سلام علیکم با کل برادران. من یک شهروند جمهوری تاجیکستان میخوام که از حقوق کنستیتوسیونی خود استفاده برده از حکومت جمهوری تاجیکستان درخواست دارم که برادر ما اکه عزت امان رو زودتر به آزادی برارن. یک مردی بیگناه بردگی محکم کردگی عیب است. سلام علیکم برادر اهل اسلام. آزادی با که عزت امان. خداوند دشمنان اسلام همشه کور بگردونه. آمین. السلام علیکم به همه مردم تاجیک و کسایی که ما را میبینین و میشنوین. خطاب و درخواست ما به حکومت جمهوری تاجیکستان آزادی عزت امان و دیگر فعالای سیاسی هستند که حق مردم و حقوق مردم حمایت میکنند و از مردم دفاع میکنند. از حکومت جمهوری تاجیکستان آزادیشون را طلب میکنیم و گفتنیم که ظلم و ستم نسبت مردم کم کنین
ва баъдан шикоят накунин, мардума ба террористу экстремист гунаҳгор накунин. ман шаҳрванди ҷумҳурии Тоҷикистон ва як муҳоҷир ҳастам ва ҳуқуқи шаҳрвандии мае ки ҳар касе ки ғами моро мехӯра ва дар қомати мо ростай, мо ӯро ҳимоя кунем ва ҳуқуқи ӯро ҳимоя кунем. агар мардума кӯмак кардан наметунен ва намекунен, пас бигузорем ки як каси дигар кӯмак кунад. мардум дар пастӣ мезанад, дар мушкилӣ мезанад, дастша намегирем. пас як касе ки дастша мегирад, бигузорем ки корша анҷом бита. ба ҷои ин ки дар бари ӯ рост бишен, ӯро дастгирӣ кунен, кӯмакш кунен, баръакс мегирен зиндонӣ мекунен. пас ғами мардума ки бихӯра? мардум ба кӣ дод бига? куҷо муроҷиат кунанд? агар шумо ба додшон намерасем, пас ҳеҷ кас намераса. касое ки ҳимоя мекунанд мардума, касое ки дасти мардума мегиранд, барои шумо террорист, экстремист, қаллоб, дигар. куҷо дар як шикояте ки Иззат Амон як каса фиреб карда бошад, як каса сумша гирифта бошад, ва ё ин ки як каса зулм карда бошад, ва ё ин ки дигарош надорем, ягон далел надорем. косаи сабри мардума лабрез накунем. нисбати мардум ин қадар дилтанг, қадар зулму ситам чашмтангӣ накунем. дар ин дунё ҳамеша нестем, ҳама ин дунё меравад, ин пишти сарат мемонад. мардума дастгирӣ кунен, ғами мардума бихӯрен, то ин ки мардумани ба шумо дастгир бошанд, ғами шуморо бихӯранд, дар қомати шумо рост бошанд. ассалому алайкум ва раҳматуллоҳ. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته برادران اهل اسلام خبردار شدیم که یک ایزد امان رو دستگیر کردن ظالمان بردن من گفتنی هستم به حکومت دارانی تاجیکستان و ظالمان که ای الله نمیترسین شما خودتون رو مسلمان میگیرید الله متعال در قرآن میفرماید استعذ بالله الشدة علی الکفار رحماء بینکم با کافر سختگیر باشید با مؤمنان رحم کنید چرا شما رحم نمیکنید قتل میکنید مؤمن ها رو زندانی میکنید به گناه ای الله بترسین اکه ایزد امان آزاد کنید آزادی به اکه ایزد امان الله اکبر مؤمنان برادرای عزیز خیزین گپ زنین از آزادی اکه ایزد امان طلب کنین الله اکبر баъд озодӣ барои Иззат Амон аз пушти телефон ранги ман шида напурсед субҳаналлоҳ хезе рафтем хезе мардуми тоҷик мурад ҳамин кору пулу моле мурад ҳамин пулу молу ҳамин дунё ки апаву хоҳарои мона сарошона луч кудану бародарои ислома ҳамеша кушанд партон мо ақафон нигоҳ карда истем ранги он одамое ки як каса мебинанд мурсудай сразу сиёмка мекунану ёрдам намекунанд мо ҳамин хека шудем хезе илтимос мардуми тоҷик аз тоҷикистон видео тамошо мекунед гӯш кунед хезе субҳаналлоҳ дигар одама дар президенти мо авлоди ин бадбахтро нест кунед